ہیومن رائٹس کمیشن آف پاکستان و کراچی پریس کلب ءِ نیمگا چہ نامداریں نبشتہ کار، احوالکار، انسانی حقانی پہازوکیں نامداریں باسک ہدامرزی اختر بلوچ ءِ یات ءَ یک پرسی دیوانے کراچی پریس کلب ءَ دارگ بوتگ۔ اے دیوان ءَ سیاسی، چاگردی، تعلیمی و احوالکاری ءِ پڑ ءَ سیادی داروکیں مردمانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ دیوان ءَ وژنری گروپ ءِ چیئرمین واجہ احمد اقبال بلوچ، فاضل جمیلی، صوبائی وزیر سعید غنی، سعید سربازی، ڈاکٹر توصیف احمد و دگہ بازیں زانتکاراں بہر زرتگ۔ واجہ احمد اقبال بلوچ ءَ ہدامرزی اختر بلوچ ءِ کارپد ساڑاتگ انت و گوشتگ کہ اختر بلوچ ءِ پٹ و پولی کار و آئی ءِ نبشتانک رکینگ بہ بنت۔ منتوار۔ مروچی تعزیتی ریفرنس ءَ اے ہال ءِ توکا جاگہ نیست ءَ اور باز کرسی ڈنا چہ آرگ جنگ بوتگاں، بازیں مردم ڈنا نشتہ۔ تو اے آئی ءِ ما جو شخصیت ایں یا آئی ءِ جو کارکردگی ایں یا آئی ءِ جو کرد ایں، آئی ءِ جو حیثیت ایں، آئی ءِ مخلوق ءِ گوما ملگ اور پاد آیگ، روگ و آیگ، سفر کنگ، آ درستانی عکاسی کنگ ءَ۔ خاص طور پہ جو صحافی ہوتے ہیں کہ ان کو ایک بہت ہی، گزرنے کے بعد ایک نیک، پارسا، شریف، حالانکہ جو شخص ہوتا ہے وہ مکمل ہوتا ہے۔ اختر بلوچ ایک طرح سے آپ دیکھیں ملٹی ڈائمنشن اس کی شخصیت تھی۔ وہ ہر طرح کے لوگوں سے ملتے تھے۔ اب پریس کلب میں جب بھی آتے تھے، وہ ایک شخص مستقل آپ کو ملتا تھا، کوئی چھوٹا سا چلبلا، کوئی جملے کے ساتھ آپ کی یادیں تازہ کرتا تھا اور آپ کو ہنسانے کی بھی کوشش کرتا تھا۔ لیکن اس کی ہر بات میں ایک پچھلے کوئی نیوز کی معلومات ضرور ہوتی تھی۔ آپ دیکھیں، تحقیق کے حوالے سے، ریسرچ کے حوالے سے اس کا ایک بڑا کنٹریبیوشن ہے۔ وہ بہت جلدی ہم سے بچھڑ گئے، لیکن ابھی ان کو بہت کام کرنا تھا۔ ابھی اس کی پی ایچ ڈی کی تیاری تھی، اس کو ابھی بہت سے مقالے تھے۔ وہ خود لوگ ذکر کرتا تھا کہ یار، مجھے اس آدمی نے آ کے کہا کہ یار، اس موضوع پہ بھی آپ لکھیں، تاریخ کے اس پہلو پر کو بھی آپ اجاگر کریں۔ تو میں سمجھتا ہوں کہ اختر بھائی کا جو اس طرح سے بہت جلدی ہم سے بچھڑنا ایک طرح سے پوری تحقیق کا نقصان، پوری صحافی برادری کا نقصان اور ہیومن رائٹس کمیشن کا نقصان۔ آئی ءَ گوشتگ، اختر بلوچ کراچی ءِ حوالہ ءَ آئی ءِ بستار یک انسائیکلوپیڈیا بوتگ۔ اختر بلوچ ءَ 54 سال ءِ عمر ءَ اے کوڑہیں دنیا یلہ داتگ ءُ وتی ہنکین ءَ شتگ۔ اختر بلوچ مزنیں مدتے ءَ پاکستان کمیشن برائے انسانی حقوق ءِ ہمراہی ءَ کار کتگ۔ آئی ءِ فیکٹ فائنڈنگ ءِ سرا مزنیں دسترسے بوتگ۔ اختر بلوچ ءَ انگریزی اخبار ڈان ءِ آن لائن ایڈیشن .com ءَ ہم بازیں بلاگ نبشتہ کتگ انت۔ وش نیوز، کراچی۔